ثقافتي رنگ ۾ اڄ مون توهان جي لاء هڪڙو ٻيو به ڏاڍو زبردست مضمون ۽ زبردست قسم جي تحرير توهان جي لاء چونڊ ڪئي آهي. ان جو ليکڪ آهي شمس مڱريو ۽ عنوان آهي وٺل ٿر، عيد، ڪانوڙو، ٿڌڙي، راکڙي ۽ تيج جا ڏهاڙا ۽ ناري ۾ پرڻايل نياڻيون. اهي ڏينهن جڏهن نياڻين کي هندو توڙي مسلمان ضرور ڪوٺيندا آهن، ڇاڪاڻ جو مسلمانن جي عيد به آهي ته اوڻٽي تي رڪشا ٻنڌڻ کان وٺي سڄي سانوڻ جا ڏينهن تهوارن سان ڀرپور هوندا آهن ۽ جيڪي ڇوڪرين سان ئي خصوصاً لاڳاپيل آهن ۽ اهي ڏهاڙا رنگين تڏهن ئي هوندا آهن جڏهن اڱڻ تي نياڻيون اچن، وڻن ۾ لوڏون ٻڌبيون آهن، ڀيڻن جا ڀائرن سان کينچل، سهيلين سرتين سان وري ملڻ ۽ راتين جون راتيون گيت ڳائڻ ۽ ڪرشن مهاراج جون مورتيون سينگارڻ ۽ سرامڻ جا ورت روزا رکڻ ۽ مائٽن، ڀائرن ۽ ساهه سريکين سهيلين سان عيد، ڪانوڙو، ٿڌڙي، راکڙي ۽ تيج ملهائڻ دوران اهي نياڻيون سڄي سال جون سڀ خوشيون سهيڙي وٺنديون آهن. هن مند بابت ٿر جي لوڪ گيت جي ٻولن جنهن ۾ چيو ويو آهي ته آئي تو سرامڻ تيجڙي ساسوجي همين تو موڪل ڏي. سس ۽ مڙس کان موڪل وٺي ٿي ۽ ڀاء جي ڪوٺڻ لئه اچڻ بابت چوي ٿي، ديريو تيڙيو آيوڙي ساسوجي همين تو موڪل ڏي. هنن ڏينهن ۾ جڏهن شام ٿئي ٿي، ٻنين مان واپسي وقت مريڙو واٽ ۾ هٿ آيل کنڀيون ۽ پپون به ڀاتو کڻي آيل ڀتوارين جي مٿي تي رکيل تغارين ۾ هونديون آهن ته سٿري ڪاٺين جي به هوندي اٿس. اوير ٿيڻ کان اڳ ۾ ڳوٺ پهچندا آهن ته هتان مال به مٽر وڄائيندي اچي پار ٽپندو آهي. مال جي اڏايل کيهه ماڪ جو ڏيک ڏيندي آهي. انهي ٽاڻي گاڏي جي هارون تي ٻار ڀڄي اسٽاپ تي پهچندا آهن ۽ گاڏي جي بيهندي ئي ٻار نعرا هڻندا آهن، ٻائي آئي، ٻائي آئي، الانيري ٻائي آئي. ۽ پوء الاني سميت ننڍڙا ڀائر ڀيڻ کي چنبڙي پوندا آهن. تيسيتائين ڇوڪري جا ماء پيء به ٻارن جا نعرا ٻڌي دڙي جي لاهي ۾ تڪڙا تڪڙا کلندي ۽ اکيون پاڻي سان ڀريندي اچي پڄندا آهن ۽ سامهون ايندڙ نياڻي کي ڀاڪر ۾ ڀري وٺندا آهن. ان دوران ٻيا اتي بيٺل چاچا، ماما ناري مان آيل نياڻي کي کيڪاري گڏ گڏ هلندي سماچار پڇڻ جو هڪٻئي کان زوري وارو وٺندا آهن. جيئن نينگري مائٽن جي اڱڻ تي پڄندي آهي ته اڱڻ تي وڇايل کٽون اڀيون ڪري هڪ پاسي رکبيون آهن ۽ اڱڻ تي گلم وڇائبا آهن، ڇو جو ٿوري دير ۾ سڄو ڳوٺ زالين مڙسين ڪچهري تي ايندو ۽ پوء جيترا ڏينهن ڇوڪري مائٽن ۾ هوندي آهي ته واري واري سان سڀ دعوتون پيا ڪندا آهن. ان دوران ڇوڪري کي ڏينهن جو ٻنيون به گهمائبيون آهن ۽ لوڏون به ٻڌبيون آهن. سهيلين جا ڀوڳ ۽ ٽهڪ زندگي جي سڀني تڪليفن ۽ سورن کان ڪوهين ڏور کڻي ويندا آهن ته رات جو پراڻيون سهيليون سرتيون، لاڏيلا، گيت ۽ مولود ڳائي وندرائينديون آهن. هنن ڏهاڙن ۾ ڪانوڙو، تيج ۽ ٿڌڙي جا ڏهاڙا به اچن ٿا. ۽ اهي سون جهڙيون سارون کڻي جڏهن ڇوڪري ساهورن رواني ٿيندي آهي ته ڏاڍو درديلو منظر هوندو آهي. جنهن صبح روانگي هوندي آهي ته اها سڄي رات ڪچهري هلندي آهي ۽ پوء سج جي ڪني ڪڍندي ئي جيئن دڙي لهندي گاڏي هارون هڻندي آهي ته مائٽن ۽ ڇوڪري جي اندر ۾ ڄڻ وڇوڙي جا وڍ پوندا آهن ۽ جگر جو گرم رت ڳوڙها بڻجي وهڻ شروع ٿي ويندو آهي. اهو هارون ملڻ کان پوء وري وڇوڙو سڏ بڻجي ايندو آهي ۽ ان کان پوء ڇوڪري بس ايترو ڳالهائيندي امان دعا ڪري ۽ هانء ڀرجي پوندو آهي ۽ منهن تي چادر جو پلاند گونگهٽ بڻجي پوندو آهي ته جيئن پسندڙ چولي جي پرک نه پوي ۽ پوء ڳوٺ جون مايون سائي ڀاڄي جون ڳوٿريون ڪٽي ۾ وجهنديون آهن ۽ چني اوڍرائي ڏورو ڳائيندي گڏ هلنديون گاڏي تائين اينديون آهن. ان دوران پيء ته پڪو ٿي لڙڪ لڪائيندو آهي پر ماء ڌيء جو موڪلائڻ پٿر کي به روئاڙيو ڇڏي. ڏورو اهڙو گيت آهي جيڪو سڄي ٿر ۾ ڌيئرن کي ساهورن ڏانهن ويندي موڪلائڻ وقت ڳائبو آهي. هي هڪ اهڙو درديلو گيت آهي جو ڳائڻ واريون مايون به پورو ڳائي ناهن سگهنديون ۽ اوڇنگارن سان گڏ ڏورو اڌ ۾ رهجي ويندو آهي. ۽ گاڏي ڇٽي رواني ٿيندي آهي. گاڏي جي اکين کان اوجهل ٿيڻ تائين ڳوٺ وارا سڀ بيٺا هوندا آهن ۽ پوء ٿڪل وکن سان جاء ڇڏيندا آهن. وٺل وطن ڇڏي ناري ڏانهن ايندڙ نياڻي جي دردن کي سمجهي به اها ئي سگهندي جيڪا ملڪ ۽ مائٽن کان پري پرڻايل هوندي آهي. ٿر جا ماڻهو نياڻي کي عيد براد ڪوٺين نه ڪوٺين پر وسڪاري جي مند ۾ ضرور ڪوٺيندا آهن. ڇاڪاڻ ته ٿر جي ماڻهو لاء اصل عيد اها ئي هوندي آهي. جڏهن وطن وسي ٿو، هن مند ۾ جن جي نسن ۾ ٿر جو پاڻي هوندو آهي، اهي وٺي ويل وطن لاء ضرور واجهائيندا آهن. اهو ئي سبب آهي جو ماروي کان مورامائي تائين ڪيئي اهڙا قصا آهن، جن ۾ وطن ۽ وطن واسين سان انسيت ججهي ملي ٿي. ٿر جون ديهاريون جيڪي ناري ۾ پرڻايل آهن ۽ پرائي وس بڻيل پرديسڻيون جڏهن ٽريڪٽرن ۾ پري ڪٿي وڄندڙ مارواڙي گيت ٻڌنديون آهن ته لڙڪ روڪي ناهن سگهنديون. متيري روئي مانجي پرديسڻ ٻائي، مانجي ولاتڻ ٻائي، تان جو لکيو ليگيو ليک. جن جون نياڻيون اباڻن اجهن تي هنن ڏيهاڙن تي نه اچن تن جا اڱڻ اداس هوندا آهن. انهن جون نياڻيون به ڀائرن جي انتظار ۾ واٽون نهاريندي ۽ ڪانگ اڏائيندي انهي اميد ۾ هونديون آهن ته ٻانڌوڙو آسي منا تيڙيو ڪانگليا اڏي اڏي ڇا. هن موسم ۾ جڏهن ننڍڙا ڀائر گاڏي جي انتظار ۾ بيهندا آهن، ٻين جون ڀيڻون ايندي ڏسندا آهن ته منهن لاء واپس اچي جڏهن ماء کان پڇندا آهن ته امان امان ٻائي ڪڏهن آسي ته ماء جون ماني پچائيندي اکين جون پنبڻيون پسي وينديون آهن ۽ اهڙيون وڏي عمر جون عورتون خدا ڪارڻ مليل مٺاڻ جا مکواڻا ۽ ريوڙيون پنهنجي ڏوهٽن ۽ ڌيء لاء سنڀالي بخاري ۾ رکنديون آهن ۽ ٻني ۾ جيڪا ڇانهين سٺي ٿيندي آهي ته ان کي پٽڻ بجاء اتي ئي پوري رکبي آهي ۽ ٻارن کي چئبو آهي هي وڏي ادي لاء آهي پٽجو متان. ۽ پوء اهڙين سٺين ڇانهين تي ننڍا ڀائر ۽ ڀيڻيون ڪاٺين سان نالا لکي ڪٽو ڀري موڪليندا آهن. ان ڪٽي ۾ ڇانهين سان گڏ چڀڙ، گوار جون ڪچيون ڦرهيون ۽ گدرا به وجهبا آهن ۽ اباڻن مان جيجان جي هٿ جي رومال ۾ ٻڌل ماني، مٺي ماني ته ڇوڪري ٽن ڏينهن تائين ٽڪر ٽڪر ڪري پئي کائيندي آهي. ٿر ۾ اڃا به اهڙا ماڻهو آهن، جيڪي نياڻين جي گهر جو پاڻي به ڪونه واپرائين، پر حال سارو جيترو پڄي سگهندا آهن، ڏيندا آهن. سو کرن جي ڏينهن ۾ کاڌي لاء ٻاجهري، مڱ ۽ تر موڪلي ڏيندا آهن ۽ ڪڏهن ڪڏهن ته ڇوڪري جي نالي به ٻه اوجاڻ ٻني جا پاڻ پوکي، لوڻي ۽ ڪٽي ان اڇو ڪري گهر ويٺي پهچائي ڏيندا آهن. ٿر جي ماڻهن جون سڱاوتيون گهوٽڪي کان بدين ۽ انڊيا ۾ راجستان ۽ گجرات تائين ٿيل آهن. اهڙيون ڪيئي ڇوڪريون آهن جيڪي پوٽن جون ڏاڏيون ٿيڻ تائين ۽ ماء پيء جي مرڻي تي به پهچي ناهن سگهيون ۽ جدائي جا ڳوڙها ڳاڙيندي قبر ڪندي پهتيون آهن. ڏاڏاڻي ڏيهه ۽ ڀائرن ۽ ڀائٽن کان ڏور ڏيراڻين ۽ جيٺاڻين جي طعنن ۽ تڙڪن کي ڀوڳيندڙ اهي عورتون اباڻن کي ساريندي لڙڪ به لڪي وهائينديون آهن ۽ لوڪ کي لکا ڪونه ڏين. غربت ۽ ڊگهي ڏڪار پڄاڻا هيل ڪجهه آسرو ٿيو آهي، الله ٿر آباد ڪري ۽ سنگهارن سک ٿئي، وري اهي همرچا ڳائجن، وري نياڻيون ڪوٺجن ۽ اهي وڇڙيل سرتين سان ملن. بلا پهريون ڀائي ري مانجي مٿي سڙيون. مولي.